السلام علیکم، میں شفیق احمد بوسن آپ کی خدمت میں ملک غلام رسول ڈڈا صاحب کی مرحوم کی لکھی ہوئی ایک نظم، جس کا عنوان ہے حضرت ڈاکٹر علامہ محمد اقبال رحمۃ اللہ علیہ، پیش کرتا ہوں۔ جو جن حضرات کو یعنی پسند ہو تو ضرور حوصلہ افزائی فرمائیے گا۔ ایویں اقبال تھی پوندے، ایویں اقبال تھی پوندے، جے ہر پیو ماء دے گھر پیدا۔ ایویں اقبال تھی پوندے، جے ہر پیو ماء دے گھر پیدا، تے کئی اقبال تھی ویندے، ایویں ہر ہر شہر پیدا۔ تے کئی اقبال تھی ویندے، ایویں ہر ہر شہر پیدا۔ کیویں اقبال دی اے ڳالھ من موہندی سموندی ہے۔ ہزاراں سال نرگس اپݨی بے نوری تے روندی ہے، تے مشکل نال پھل تھیندے چمن وچ دیدہ ور پیدا۔ کیویں اقبال ڳجھڑے راز کر کے فاش ݙکھلیندے۔ کیویں گلشن دے وچ چپ چاپ گل پھل نال الویندے۔ کلیمی شان وچ کھڑ شوخ شکوے رب کوں سݨویندے۔ کلیمی شان وچ کھڑ شوخ شکوے رب کوں سݨویندے۔ مسیحائی سخن دے ہے کریندا اے سخن پیدا۔ مسیحائی سخن دے وچ کریندا ہے سخنور پیدا۔ فخر دی ڳالھ ہے پنجاب وچ اے لال تھیا پیدا۔ فخر دی ڳالھ ہے، فخر دی ڳالھ ہے پنجاب وچ اے لال تھیا پیدا۔ مفکر فلسفی اسلام دا اقبال تھیا پیدا۔ رلی انسانیت دے دھݨ دا اے دھݨوال تھیا پیدا۔ رلی انسانیت دے دھݨ دا اے دھݨوال تھیا پیدا۔ تھیا گمراہ ملت دے کیتے اے راہبر پیدا۔ غلامی دی غضب دی لمبی لمبی رات کالی وچ، غلامی دی غضب دی لمبی لمبی رات کالی وچ، کݙاہیں کݙاہیں ݙکھ کروپیں وچ، کݙاہیں وچ کٹھالی وچ، کݙاہیں ݙکھ کروبیں وچ، کشالے وچ کٹھالی وچ، ݙراکل ݙیݨ کالی رات دی ݙیݨی ݙکھالی وچ، ݙراکل ݙیݨ کالی رات دی ݙیݨی ݙکھالی وچ، کیتی ہے ایشیا دے ایں ستارے آ سحر پیدا۔ جیندی سادہ طبیعت وچ سعادت ہے قلندر دی۔ جیندی سادہ طبیعت وچ سعادت ہئی قلندر دی۔ جیندی شان خودی وچ سربلندی ہئی سکندر دی۔ جیندے بحر تخیل وچ ہئی گہرائی سمندر دی۔ جیندے سینے دے سپ کیتے، جیندے سینے دے سپ کیتے صداقت دے گوہر پیدا۔ جیندے نور تخیل فکر کوں تابندگی بخشی۔ جیندے نور تخیل فکر کوں تابندگی بخشی۔ جیندے ذوق سخن کوں، جیندے ذوق سخن فن کوں سدا پائندگی بخشی۔ جیندے زور قلم مردہ دلیں کوں بندگی بخشی۔ جیندے زور قلم مردہ دلیں کوں زندگی بخشی۔ مقام آدمیت دا کیتا نقطہ نظر پیدا۔ مقام آدمیت دا کیتا نقطہ نظر پیدا۔ رلی انسانیت کوں راہ تے اقبال گھن آیا۔ خودی دے عارفیں کوں راز خودداری دا سمجھایا۔ اٹھا کر خاک توں افلاک تک پرواز کروایا۔ کیتا شہباز دا بے پر، کیتا شہباز دا بے پر ممولے وچ جگر پیدا۔ کیتا شہباز دا بے پر ممولے وچ جگر پیدا۔ غلامی وچ غلامیں دا لہو اقبال گرمایا۔ غلامی وچ غلامیں دا لہو اقبال گرمایا۔ زمانے کوں خودی تے راز خودداری دا سمجھایا۔ زمانے کوں خودی تے راز خودداری دا سمجھایا۔ کرامت ہئی میں مولا باز تے پر تول کر آیا۔ اوندے فکر و نظر کیتے جوانیں وچ جگر پیدا۔ اوندے فکر و نظر کیتے جوانیں وچ جگر پیدا۔ وݙی پر درد حالت ہئی غلامی دے نظارے دی۔ وݙی پر درد حالت ہئی غلامی دے نظارے دی۔ اوندا ہک خیالی خاکہ ہے اے عظمت پاک پیارے دی۔ اوندا ہک خیالی خاکہ ہے، اوندا ہک خیالی خاکہ ہے اے عظمت پاک پیارے دی۔ آزادی ہک نشانی ہے اوندی کوشش تے چارے دی۔ آزادی ہک نشانی ہے اوندی کوشش تے چارے دی۔ اوندے کشت تخیل توں تھیا ہے اے ثمر پیدا۔ اوندے کشت تخیل توں تھیا ہے اے ثمر پیدا۔ ستاریں توں پرے مرد قلندر دا مقام آہداں۔ ستاریں توں پرے، ستاریں توں پرے مرد قلندر دا مقام آہداں۔ میں اوں ملت دے محسن کوں، میں اوں ملت دے محسن کوں سلام آہداں، سلام آہداں، سلام آہداں، مدام آہداں تے بے قید و قیام آہداں۔ آزادی دی جیندے نور نظر تے تھئی سحر پیدا۔ آزادی دی جیندے نور نظر توں تھئی سحر پیدا۔ Thank you.